پشمک بالاما توپالاجاغام. ایسته‌میرم، من باخاجاغیمدان باشلاییریق. پشمک بالاما توپ عوضینه بستنی آلمیشام. یئسین، منی قشنگ‌تر قوپسون. من بونا، بستنی سؤیرسیز، سیزه قوربان اولوم. سیز بستنی سؤیرسیز، بیز ده سیزی چوخ سؤیریک ها. بیر زامان فیکیرلردیم بس کی، بستنی‌یه قوربادیر. بیزیم بستنی‌لریمیز ده تای سریندیر. دئیرلر، گئدیریک بستنی‌یه قوربا آلاق. دئیردیم، آخی قیشین گونو نه واجبدیر پیشییه بستنی‌یه قوربا وئره‌سن؟ یازین انگی تیتریه، هله ائشیک پیشیکلرینی ها آلاردیلار بعضی‌لر. آی، سنه قوربان اولوم، یئ ده، نئینییک؟ آرا چکسن، قوی گؤرک. یئ، بویور، من ده ایشیم دخالت ائله‌میرم. آمما من وئرمه‌سم یئیه بیلرسن. آرتیق تاماق. هه، سونرا کی ایشین ایچینه گیردیک، بستنی یئینلره باخدیق. گؤردوک، بابا، بونلارا کلاً باشلارینا بؤرک قویوبلار یازیقلاری. نه بیزیم بستنیمیزه توی سریندیر کی، اوره‌یی آییلدا، نه ده کی شیریندیر، نه ده کی انواع، اولده، البته، البته، بونلارین انواع اقسام طعملری وار. بونلار دا بونو سؤیور دا، نئینییک؟ سنه قوربان اولوم او ریختی و قیافه‌وه. باخ، باخ، باخ دوروشوغا. من گونده بونو نئچه سری باشینا دولانیم، باخین، الله، الله. فقط و فقط و فقط اؤزون منه ایسته‌دیر. یعنی منی نه قدر باشارسا اؤزونه اسیر گرفتار ائله‌ییب ده بو میمون. اللهیم. پشمک، یادیندادیر بیر سری راضیه خانیم سنی گؤردو، دئییر، «الله، نه قشنگ ایتدی بو.» دئدیم، «بابام، ایت ده، پیشیکدیر.» دئمه، بس او بیلیرمیش، سنین ایچینده‌کی ایتی گؤرورموش. پشمک، من اوندا گؤرموردوم. او گؤر نه قدر چشم بصیرتی، چشم سومو وار ایمیش. اوی، ننه‌م، سنین ایت جانیوا دا قوربان اولوم. بیر آز بوندان قاباق بوغوشوردوق بیز بو ایتینن. ایت دئییردی، یا چیخارداجاقسینیز، منی دولاندیراجاقسینیز، یا هامینیزی بورادا قاپاجاغام. هامینیزی بورادا چئینه‌یه‌جه‌یم. گلدیک آخیردا بستنی ایله آغا دیله توتموشوق کی، سن الله. وای، آغزیم سولاندی. سنی جدین کی، هه، قابینی دا یئیه‌جک، باخ. دئمیشم، سنی جدین، گل اوتور ائوده، من سنه بستنی وئریم. ایندی چیخارسان ائشییه، سولوق وورار بیزه تای. باخ، من مینقیلدیرام. سنین او آبی گؤزلریوه نه ده قوربان اولسون آخی. من بوندان دویمورام آخی. نه جور ائله‌ییم؟ هه، قوتولدو دا عشقیم. قوی گؤروم، بیر ذره ده سیخیم گؤروم وار. قوی بیر ذره ده تلاشیمیزی ائله‌یک، یوخ، یا گل دیبینه‌جن یئسین دا. بیزلر گلک دیبینه‌جن سیییراق. پول وئرمیشیک با بونا. آخی گینه ایسته‌ییر. قوی بیر ذره ده تلاشیمی ائله‌ییم گؤروم، بلکه بیر شئیلر ده چیخدی. آمما بابام، واردی دیبینده. سن بئله کله سیخیم. باخین، بونون اؤزونو تمیزله‌مه‌یه. یعنی، او قدر یاپیشیر بستنیدن سونرا. ایندی باخ، چپدن یالایاجاق. باخ، سن الله. باخ، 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 باخ. من نه جور اؤلمه‌ییم آخی بونا؟ باخ، منیم ده ها، هاوایی آلیر، چیینینی آلیر، کوره‌یینی آلیر. باخ، ها. سنه قوربان اولوم، هه؟ باخ. بو یالاماغین آدی هاوایی یالاماقدیر، ها؟ هاوانی وورور. بو نه وسواسدیر؟ بو نه سلیقه‌دیر آخی، سن اؤزووو باتیراندان بو سلیقه‌یه مبتلا اولوبسان؟ یعنی، بو گون گئدیر باتیریر، صاباح باتیرینجان حتماً 100% اؤزون صفر ائله‌ییر. آغ‌آپپاق اولور صاباحاجان. کی، گئده‌جک دوباره او ایشی کی، والله بیلمیریک هارایا گئدیر، راه بیله‌ده نه ایشلر گؤرور. قپ‌قره گئدیر، گلیر گول کیمین ائله‌ییر، دوباره صاباحا آماده ائله‌ییر اؤزو. سنه قوربان اولوم، نوش جانین اولسون. لاپ نوش جانین اولسون، با سنی.